ደቂ ሰባት ብረቂቕ ጥበብ ፈጣሪ ዓለም ዝመፁ እዮም። ልክዕ ከም ፍልልይ መልክዖም ባህርያቶም ድማ ካብ ሓደ ናብ ሓደ ኣዝዩ ዝተፈለየ እዩ። ገለ ካብ ባህርያት ደቂ ሰባት ምስ እንርኢ ባህርና ለዋህ ፈቃር ርህሩህ ዓቃል ፍትሓዊ ሓቀኛ ተስፉ ጻዕረኛ ሓሳዊ ገታር ቀናእ ማዕዳድ ተበላጺ ተንኮለኛ ጨካን ምንቀኛ ኣምሰሉ ለመጭ ክፉእ ተቓጻጺ ዓጺቕ ዓንቃጺ ተካዚ መንደልሃጺ ቀምጫጭ መንጸርጸሪ ፎኪስ ፈካሪ ነግራም ቂምተኛ ተጻይ ሎኽመኛ ገርሂ ዓሻ ባሃም ለጋስ ሓሻሽ ሓላም ስኩፍ ሓላይ ለባም ኣድሃ ሕጉስ ጥንቁቕ ጠማዕ ነፋግ ጥንቢ በቃቕ ዓማጽ ስሱዕ ሓማይ ጭኑቕ መጸለም ለቕላቒ ገበነኛ ከሓዲ ረሳዒ ወረኛ ዘይናቱ ዳህሳሲ ጽልኢ ሃንዳሲ ዕጉስ ጻዕራም ሓየት ሃብሮም ነኣዲ እወንታዊ ኣመስጋኒ ሰላማዊ ኣየወዝ ባህርና ሕብራዊ የድሕነና ብጥዑም መልሓሶም እናወደሱ ዕላማ ውሽጦም ካልእ ደጊኦም ካልእ ብመልሓሶም ሰባት ዘታልሉን ዝቕሽሹን ኣብ ክልተ ዓውዲ ኮይኖም ኣይ ምስ ሓቂ ኣይ ምስ ሓሶት ኣብ ዝጥዕሞም ዝገላበጡን ምስ ዘሎን ምስ ዝነገሰን ዘኽመስምሱን ካብ ኣብ ዘይፈልጦም ቦታን ሰባትን ከይዶም ቁኑዓትን ሕያዋትን ክመስሉ ዘይተኣደነ መልሓስን ትሕትናን ገይሮም ሓደስቲ ሰባት ዘታልሉን ዝብድሉን ካብ ኣብ መንጎ ስርሖምን ትምህርቶምን ወረ ዘብዝሑ ሓሚመ ጸሚመ እናበሉ ብኩራት ዘብዝሑ ካብ ረብሓታቶም ኣቐዲሞም ዝንቀሳቐሱ ብመልሓሶም ዘደናግሩ ዘርብሖም ካልእ ምስ ረኸቡ ንኽሽንድሑኻ ዘይጽገሙ ካብ ዓዲ ብሄር ሃይማኖት ከም መፍለይ ወይ መለለይ ሰባት ገይሮም ዝርእዩን ሰባት ክኸፋፍሉ ህርግድም ዝብሉን ካብ ኣፍልጦ ናይ ሓደ ነገር ኣሕፂሮም ስምዒታቶም ኣናዊሖም ዓይኒ ብለይ እዝኒ ብለይ ገይሮም ንነገራት ብምርዳእ ኣብ ዕላላት ዝራጸም ኣርእስቲ ብምምጻእ ዝገራጨውን ዝበኣሱን ካብ ምንጭ ሓበሬታ ከይመርመሩ ሓሳብ ወይ ዕላል ዘየምጽእ ከይበሃሉ ባሃውሪ ዘይፈልጡ ኣርእስቲ ብምምጻእ ዝህውትቱ
كاب نحكي جاكيوم نحاسوت زنجسو حكي مزيا مز سمعو جبتا زرهتون زرعدون سبات يدحننا يخولنا كاب شجراتومن صقماتومن كتحجزو تباهيلوم صقم يبلنان شجر يبلنان إلوم حاجزاتهم زحرمون صقماتهم نابزخف درجة زسقاقرون كاب أبتقوم زلو صقان باللجان كي رأيو كاب كالئ زمت زيادة زرأيو من زبرهمن كاب لعليهم زفلت زبلت سبن تخوينو نبسب متحات زرئيون كاب تسب زهادمون كاب زتحت سب كوينو تسمعهم دما كجهارلون كهددون زفتنون زفتون كمسلو كرخبوم زتعرون كاب كقروم بعلوم زقربوخا كموقوم بعلوم زرحقوخا سبات كاب مس بيتهم بيتسبهم زي لزباتن زي كونعاتن مس أبدقى مس رحقات قوانوت جن لواهاتن لزباتن كمسلون زفتنو سبات يد حننان يخولنان بتزقرم دك سبات زوهابهم صقاتات كيفلطون فلوي كيلتهم كيلليون غيزي زحالفهم بزحات يوم كاب قند بحريات دك سبات رسعتي مس غيزي زشارو شجر زيفتو صقاب زقاقيوم حلفهم زرسعو سوس ساعات وزترفه نزي ألوتاوي بحري زسقر دما فكارات عقوسات صنوعات لقاسات وزترفه ألو نسنا يسعبنا بمقنيات حدش عمت سكي بحرياوي لوطي نأوج بمقنيات حدش عامت بحرياوي لوطي مزدلي كنحاسبلون كنتكبرون زبلت بحري توننو دما كتعقبون حلنا ودسب يصوع له سناي عمت سناي زبن سناي تبقسو مس تعنان أسالطون سلامن معبالن نهاجرنان قربا بتنان